السلام عليڪم and welcome to motivational skills by Sufi Shar. بيٽا جيئن اسان ڪلاس ٽئين جي رياضي پڙهي رهيا آهيون جنهن ۾ اسان مڪاني ملهه جي ويليو سمجهي رهيا آهيون ته مڪاني ملهه اسان ڪيئن معلوم ڪندا آهيون. مڪاني ملهه اسان انگلش ۾ چوندا آهيون پليس ويليو معنيٰ ان انگ جي بيهڪ ڪهڙي آهي معنيٰ هي جيڪو هڪ آهي هن جي ويليو ڇا آهي يا ڪهڙي بيهڪ آهي يا هي ٻڙي آهي ته هن جي بيهڪ ڇا آهي ٺيڪ آهي. هي گهڻو انگ آهي هي گهڻا لکيا آهن بيٽا ٻڌايو. گهڻا لکيا آهن؟ گهڻا بيٽا؟ ائين پڙهنداسين ايڪا، ڏهاڪا، سو، هزار، 10,000. هاڻي چئي ٿو 10,000 لاء مڪاني ملهه وارو چارٽ. هي اسان چارٽ ٺاهيوسين مڪاني ملهه وارو. هاڻي 10,000 ڪيئن لکنداسين؟ هاڻي ايڪي لاء ڇا آهي؟ پوري آهي. ايڪا، ڏهاڪا، سو، هزار ۽ 10,000 لاء هڪڙو لکنداسين هي ٿي ويو 10,000. ٺيڪ آ. هاڻي جيڪڏهن اسان کان پڇي ته هن جو ويليو ڇا آهي؟ ڇا چونداسين؟ 20,000. هن جو ڇا آهي؟ 200. هي ڇا آهي؟ ٻڙي ڏهاڪا. هي ڇا آهي؟ ٻڙي ايڪو يا ايڪا. ٺيڪ آ، ٻڙي ايڪو يا ٻڙي ايڪا. هاڻي اسان کي خبر پئي 10,000 لاء هي اسان لکندا آهيون ڪوئي به اسان کي لکڻو آهي 10,000 تائين لکون. 10,000 تائين لکون ته اسان ائين لکنداسين. مثال طور 20,000 لکون ڪيئن لکنداسين؟ هي ٿي آ 20. ٺيڪ آ، هي ٽي ٻڙي. ٺيڪ آ، هاڻي ايڪا، ڏهاڪا، سو، هزار، 10,000 معنيٰ هي ٿي آ 20,000. هاڻي ڇا چونداسين؟ هن جو ويليو ڇا آهي؟ 20,000. 20,000. هن جو ويليو ڇا آهي؟ ٻڙي، ٻڙي هزار. هن جو ويليو ڇا آهي؟ ٻڙي سو. هاڻي مان توهان کي چوان ڪو ٻيو انگ لکون 25,310. ته هاڻي توهان هن جو ويليو ٻڌائيندو ڇا آهي؟ هن جو ويليو ڇا آهي پٽ؟ 300. معنيٰ هن جو مڪاني ملهه ڇا آهي؟ پليس ويليو ڇا آهي؟ 300. هاڻي 300 هن جو آهي لکيو ٿي 300. هن جو ڇا آهي؟ 5000 مٿو لکياسين. هزار ۾ گهڻي ٻڙي اينديون؟ ٽي. گهڻيون آهن؟ ٽي هزار آهن. هڪ، ٻه، ٽي پوائنٽ ٻڙيون. هي گهڻا آهن؟ 25,000. 25,000. پر 25 کي اسان لکنداسين، هي لکنداسين 20. 20,000. ڇا لکنداسين؟ 20,000. 20,000 جي ٽي پوائنٽ ٻڙيون. ٺيڪ آ. ان پوء هي 300 ٿا لکياسين. پوء ڇا آهي؟ هڪ ڏهاڪو معنيٰ ٻڙي هڪ، هڪ ڏهاڪو. ٺيڪ آ. پوء ٻڙي هڪ، هي ٿي ويو توهان جو ٻڙي هڪ. هاڻي جڏهن جوڙ ڪندا آهيون ته اهو ڪوشش ڪيا ڪندا آهيون ڪو هڪ انگ ساڳي ساڳي هجي. هي ٻڙي هيٺ انگ هي سو ٿي ويو 300. 300 ٿورو وڌيڪ لکندا آهيون. ٺيڪ آ. هي ٻڙي هڪ، ٻڙي ڏهاڪو، 300 ائين ٿي ويو. هاڻي ٻڙي ۾ ٻڙي جوڙ ڪئي ته اسان ڇا ٿي ويندو؟ ٻڙي. ٻڙي. هاڻي ٻڙي ۾ هڪ جوڙ ڪيو ته هڪ. ٻڙي ۾ ٽي جوڙ ڪيا ته گهڻا ٿي ويو؟ ٽي. ٻڙي ۾ پنج جوڙ ڪيا ته گهڻا ٿي ويو؟ پنج. ٻڙي ۾ ٻه جوڙ ٻن ۾ صرف ٻه لکيا ته گهڻا ٿي ويو؟ 25,310. 25,310. معنيٰ هڪ هڪ جي ويليو لڌي ته هڪ هڪ جو مڪاني ملهه لڌو ته اسان کي خبر پئجي وئي ته اسان وٽ مڪاني ملهه ڪيئن معلوم ڪبو آهي. هاڻي جيڪي 10,000 آهي، ٺيڪ آهي، 10,000 معنيٰ 10,000 ٿي ويا. 10,000 ۾ پوء مٿو اسان جي جيڪڏهن لک ڪرڻو آهي، 10,000 کان پوء لک ٿيندو آهي. 10,000 کان پوء لک چئو، 10,000 لک چئو يا 100,000 چئو، 100,000 چئو يا لک چئو، ٻئي ٻوليون ساڳيون آهن. 10,000 کان پوء ٿيندو آهي اسان وٽ 100,000. هاڻي 100,000 جڏهن 99,999 ۾ اسان هڪ جوڙ ڪنداسين، ڇا ڪنداسين؟ هڪ جوڙ ڪنداسين، گهڻا ٿي ويندو؟ هاڻي هن ۾ نو ۾ هڪ جوڙ گهڻو ٿي ويو؟ 10. ٻڙي لکي ڏي تي هڪ مٿي، نو هڪ 10، ٻڙي لکي تي هڪ مٿي، نو هڪ 10، ٻڙي لکي تي هڪ مٿي، نو هڪ 10، ٻڙي لکي تي هڪ مٿي، نو هڪ 10. ٽائيم آ لکيو آهي ٽن کان پوء ساڳيو ڪاما، هڪ ٻه ٽن کان پوء ٻيو ڪاما. هاڻي پڙهو، ايڪا، ڏهاڪا، سو، هزار، 10,000، 100,000. گهڻو ٿي ويو؟ 100,000. هاڻي مان هي انگ جيڪو آهي هن چارٽ ۾ اچي لکڻ کان شروع ڪندم 6000 وٺي آ. جي پوري لکڻ ٿو شروع ڪيان ته توهان کي خبر پئجي ويندي ته توهان ڪٿان شروع ٿئي ۽ ڪٿان شروع ٿو ٿئي. هاڻي اسان ليڪ ٿا ڪريون. هاڻي ٻڙي هن ۾ ايڪو گهڻو آ؟ ايڪو گهڻو آ ٻڙي؟ ايڪو گهڻو آ؟ ٻڙي۔ ٻڙي۔ ايڪو گهڻو آ پٽ؟ ٻڙي۔ ڏهاڪو گهڻو آ؟ ٻڙي۔ سؤ گهڻو آ؟ ٻڙي۔ هزار گهڻو آ؟ ٻڙي۔ 10,000 گهڻو آ؟ ۽ 100,000 گهڻو آ؟ 100,000 گهڻو آ؟ آئي ڳالهه سمجهه ۾؟ معنيٰ 100,000 هڪ، 100,000 10,000 ٻڙي 10,000 ٻڙي هزار ٻڙي سؤ ٻڙي ڏهاڪو ٻڙي ايڪو۔ ٺيڪ آهي ڳالهه سمجهه ۾ اچي ٿي پٽ؟ اهڙي طريقي سان پٽ هن ۾ اسان ٻيو امائونٽ ڪري سگهون ٿا. ڇا چئون؟ مثال طور، مثال طور توهان کي ڏيان ڪوئي امائونٽ ٿا لکون 415,213. هاڻي اسان هي ڪيئن لکنداسين؟ هن جو ويليو ڇا ٿيندو؟ ڪيئن پڙهنداسين؟ مڪاني ويليو لهڻ جي لاء ڇا ڪنداسين؟ هتان شروع ڪنداسين. آخر کان هتان آخر شروع ڪيون. گهڻا ٿي ويا؟ ٽي ايڪا. گهڻا ٿي ويا بيٽا؟ ٽي ايڪا. پوء ٽي ايڪا، پوء هڪ ڏهاڪو، پوء ٻه، ٻه سؤ، پوء 5,000، پوء 10,000، هڪ 10,000، هڪ 10,000، پوء 400,000. هاڻي توهان کي خبر پئجي وئي ته هي اسان ڪيئن ٿا ڪيون. معنيٰ هر ڪنهن جو پليس وري اسان کي معلوم ٿي ويو، هر ڪنهن جي بيهڪ اسان کي معلوم ٿي وئي ته هن جو انگ جي بيهڪ ڇا آهي؟ هڪ 10,000، هڪ 10,000. ۽ هن جي مڪاني مڊل ويليو ڇا ٿي وئي؟ 5,000. ۽ هن جي ڇا ويليو ٿي وئي؟ 200. ۽ هن جي هڪ ڏهاڪو، هن جي ٽي ايڪا يا ٽي ايڪو. ٺيڪ آ. هاڻي اسان ڪوئي به سوال ملي، مثال طور مان لکان ٿو، هاڻي مان پڇان هن جو مڪاني مول ڇا آهي؟ پٽ ڇا آهي؟ گهڻو آ؟ گهڻا سؤ؟ 200. ۽ هن جو مڪاني مول ڇا آهي پٽ؟ چار ڏهاڪا. ۽ هن جو مڪاني مول ڇا آهي پٽ؟ 5,000، 5,000. هن جو هڪ 10,000. سمجهه ۾ آيو پٽ؟ ائين توهان مختلف درجا کڻي ڪري هن کي سمجهڻ جي ڪوشش ڪيو.